دلیا گجراں درمن نے مقام پر اتھوں ایک خوفناک ٹریکٹر ٹرالی حادثہ ہویا۔ تے جیہڑا ڈرائیور سی، او زخمی ہویا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرساں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اج ایک نئی ویڈیو نال حاضر ہویا، میں سنا میزبان چوہدری مسرور جٹ۔ اج موجود ہاں دلیا گجراں درمن نے مقام پر۔ اتھوں ایک خوفناک ٹریکٹر ٹرالی حادثہ ہویا، تساں دسنے آں۔ اتھوں نیچے گریا ٹریکٹر ٹرالی۔ تساں تکی سکنے ہو، اس جگہ چوں نیچے ٹریکٹر ٹرالی گیا۔ جگہ تکنے ہوسو۔ اے جناب جیہڑی سڑک تساں تکی رہے ہو، اے جناب دلیا گجراں نے مقام پر ہے سڑک۔ اے اپر بجری لدی سی ٹرالی چ، تے جیہڑی نیچے گری ہے۔ تے جیہڑا ڈرائیور سی، او زخمی ہویا۔ اللہ تعالیٰ نے فضل نال او بچی گیا۔ تساں تکنے ہوسو، بڑا خوفناک واقعہ پیش آیا۔ کافی بلندی اس نی ہے سڑکاں نی، یا نیچے گریا، نیچے ایک کسی ہے، ادھر ٹریکٹر گریا۔ تے کوئی جانی نقصان نہیں ہویا، کوئی جانی نقصان نہیں ہویا۔ تے دعا کرو اللہ تعالیٰ جا ڈرائیور اتھوں گریا، اللہ تعالیٰ اسی صحت یاب کرے۔ تساں تکنے ہوسو خوفناک حادثہ۔ کافی نقصان ہویا، تساں تکی سکنے ہو، کافی نقصان ہویا۔ ڈرائیور جیڑا او بچی گیا۔ تے امید کرنے آں تے تساں دعا کرسو، اللہ تعالیٰ اس کی صحت یاب کرے۔ تے اگر جنہاں بھیناں اپنا چینل سبسکرائب نہیں کیتا، او چینل کی سبسکرائب کرے۔ اساں ہن گھنساں تساں کولوں اجازت، ٹھیک ہے، اللہ سوہنے حوالے۔